نا، یعنی کہ وزن تساں زیادہ چیندے وے نا، تاں واسطے وزن تھوڑا تھوڑا چاتا کرو۔ اچھا۔ تاں تے بسنے درد پوندا ہے۔ ہاں۔ تساں تہاݙا کم ہے زیادہ، یعنی کہ پکوڑے، سموسے بݨاوݨ والا، جلیبیاں والا، باہوݨ والا کم ہے۔ ہاں۔ جس ٹائم تساں وزنی کم کریسو، ظاہری ڳالھ ہے، انہاں پسلیاں درد پووݨا ہے ہݨ۔ ہاں۔ اوندا پٹھاں تے وزن آوݨا چاہیدا یا پسلیاں تے آوݨا چاہیدا ہے؟ پسلیاں تے زور، گردیاں تے زور آوݨا چاہیدا، تہاݙے پچھوں جیڑھے گردے کھڑے ہن۔ ہاں۔ انہاں زیادہ نے بلا اصل کے ہاں تے زور لڳدا ہے، پسلیاں تے ظاہری ڳالھ ہے۔ ساݙے انداز 18، 19 سالاں دا ہے۔ ہاں۔ ایندا جیڑھے وݙے بھرا ہن، او 60، 60 سال دی عمر ہے۔ ایندا پیو ہݨ کتنی؟ اوئے میرے پیو توں وݙے چا کیتے نہیں، 60، 60 دا۔ السلام علیکم بھئی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھئی اڄ نا بالکل ولاگ کرݨ تے روح نہیں آہدا، طبیعت بالکل نا اپسیٹ ہے۔ بالکل پسلی دے نال نا معدے آلی جاہ دے اُتے درد وی ہے، بار وی ہے، طبیعت بے چین بے چین ہے۔ تاں ایں وجہ توں نا اڄ روح نہیں آہدا ہئی بھئی کیمرہ نپوں تے ولاگ بݨاؤں۔ تاں مارکا تساں ݙیسو حال، تساں ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ تاں بھئی اڄ بالکل اتنے بدل چھائن، اتنے بدل چھائن کہ ایویں لڳے کہ ہݨے بارش آ ویسی، لیکن سویر دا سورج لکا ہے، حالے تک تاں کوئی بارش دا امکان ہی کونی۔ خاموش خاموش بدل ہن، نہ کوئی اندھاری ہے تے نہ ہی کیشے بدل ہو رہی ہے۔ پہلے ٻہوں گھاٹا گھاٹا بدل تھی ہے، لیکن ہݨ کیشے وی کونی ہے بالکل۔ تساں ݙیکھو اے سامݨے ٻہوں گھاٹا۔ خیر، عامر جکھڑ دی۔ اڄ تاں او سݨا وے، او تاں تہاݙی او آئی۔ او دعا خیر ہے، او دانی دی۔ جی ہاں بھائی جان۔ بھلا ڳئے وے؟ جی ہاں، ڳئے ہیں۔ او بس والے کتنا کرایہ کیتے؟ یار، سدھی پچھے نا، ہاں۔ میرے کو نہیں پتا، میں صرف چاول کھادن، وی آئی پی بوٹیاں والے استاد۔ ہاں۔ چبلا تو ہݨ وی بچے پن تو بھاج ویسے تیکوں نہ ݙسوں۔ تے میں آیا، میں تیرے پتر کوں نا، جیڑھے ویلے اتھے تیاری بݨ کے آئے کھڑے ہن۔ ہاں۔ راہ دے اُتے کھڑے ہن، میں آکھیا بس پنچر تھی ڳئی تے او نہیں ویندے۔ او میں کول تے تیرے پتر ونڄ کے سارا ہلا ݙتے، انہاں آکھیا بس پنچر تھی ڳئی، زوار رسیندا پیا ہے۔ تے او پچھا ول ونڄو۔ میں تے ولا موٹر سائیکل جدا نکل ڳیا۔ تو یعنی کہ بندہ ہو ہے۔ ہاں، ارسلان سارے کو تے۔ او آ ڳئی، اے آ ڳئی، اے آ ڳئی، اے آ ڳئی۔ اے کیندا پتر ہے؟ اے کیندا پتر ہے؟ فیاض پرہیں۔ فیاض پرہیں دا پتر ہے۔ توں کیندا پتر ہے؟ میں صدیق۔ توں اوئے؟ میں کمبھاراں دا۔ کیڑھے کمبھاراں دا ہے؟ ہاں؟ کیڑھے کمبھاراں دا ہے؟ میں؟ ہاں۔ جیتھیں بیسن۔ کتھاں؟ کیڑھی جا تے؟ پیو دا ناں آندا ہی؟ ہاں۔ کیڑھا؟ عامر۔ تے اوندے اڳوں ہک ٻیا لفظ ہے، او لکھویندا ہے، او کیڑھا ہے؟ عامر حفیظ۔ ہاں، ہک ٻیا لفظ لکھویندا ہے۔ عامر جکھڑ۔ ہاں۔ ہک ٻیا لکھویندا ہے لفظ۔ کانی۔ ہے، اگر ہویا تاں، ہویا تاں۔ کانی۔ ہویا تاں۔ کانی۔ توں سوچ ہک واری، ولا سوچ۔ کانی۔ سوچ۔ کانی۔ عامر جانی کیکوں سݙیندے نا، عامر جانی؟ اے والے ابو دا ناں کانی۔ ہاں، کیڑھا ہے؟ جے ہمارے سان والا ہے۔ کیڑھا؟ جے ہماری سان۔ اچھا۔ عامر جانی۔ نہ۔ عامر جانی موہاݨہ ہے، او اوکوں سݙیندے۔ لیلا تہاݙا یار قد نہیں کڈھدا پیا، کیا ڳالھ ہے حالے تک؟ اصل دیسی خوراک کھاتا پیا نا۔ کیڑھی؟ بغیر بناں والی؟ ہاں۔ کھڑے ہوتا۔ اتوں بجدے، پھوک بجدی ہے، اتوں گھنا دے کو کھاوے، تاں دا قد نہیں کڈھے۔ لیلے چنگے، گنے تک لیلے چنگے، کوئی نہیں ملدا۔ مامو اتھے نہ آئے۔ پھوک کھوائی کھڑے، ݙیکھ لیلے دی حالت ݙیکھ، پر اوݙے ݙیکھو۔ اے لیلا ڈھلا تھیا کھڑا بہت سارا۔ کتنے دا کیتا آوی؟ اے ݙوجھی تریجھی دا بکھا تھی، نہیں دا دی بکھا تھی۔ کیویں توں کنے ڳیا ہاویں؟ میں تے اتھے دکان تے رہ ڳیا تھا۔ انترے دی کال ہے۔ ڳالھ آپ کر، واسا نہ میرے چکرے کرے۔ بھئی، ٻالݨ گھنݨ ویݨا آئی، دکان دا ٻالݨ ختم تھیا پیا آئی، رکشے والے کال کیتے، گھنٹہ او نخرے کیتے، انہاں دے بعد اساں ہݨ کیتی کال تے او ہݨ نخرے کرݨ پئے ڳئے، بس ہݨ میں کہ بھئی ہݨ نہیں مار توں۔ ٻی اساں اپݨی کوئی۔ اے، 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 لڑا نہیں، اے، اے، نہ کرو۔ اے، اے، ڈھٹھا ویسی یار، نہ کرو۔ اوئے۔ یار، سوئر کوں کجھ نہ آکھے یار۔ سوئر کوں منڈے نے چا ݙتا ہویا ہے۔ اے، اڄ کل خیر ہے، چپلیاں شپلیاں تے کالے سوٹ کنے تیاری ہے؟ میں کنے تیاری کرنی۔ ہاں۔ ہاں۔ کچے ڳئے سی، اتھاں پا ڳئے۔ اچھا۔ تے ولا اے ݙس بھئی، گھا شا دا اے کیا سسٹم ہے تیݙا اڄ کل؟ کیا سسٹم ہے؟ پہلے کھڑے با۔ اچھا، بھرا تیݙا میکوں وچوں آہدا ودے میں کار گھندا پیاں، گھدیس کونا؟ اچھا۔ موبائل تو کرے جا رہے ہاں۔ او تاں میکوں ݙسیا، ݙکھایا سی آ کے۔ کہیں ݙکھایا سی نا، جگہ تے کھڑے۔ ہاں۔ اچھا، اے ݙس، اے ایندے تے چوکھا خرچہ آندا کھڑے تیݙے گھا تے اتے؟ گھا تے کائنی، تے 7000 ݙیوݨے بس مہینے دا۔ پاݨی دا؟ نہ۔ ہاں۔ او ایندا کرایہ دا۔ اچھا۔ تے ولا اے چوکھر کتنے رکھی پئے وے؟ کیشے کیشے رکھی پئے وے؟ کائنی، ہک ڳاں ہے تے ݙو وچھے۔ اچھا۔ ہاں۔ تے کھیر تاں تیݙے گھر دا ہوسی ہو؟ ہاں۔ ڳبھݨ ہے؟ گھر دا۔ اچھا۔ توں ݙس اے۔ سارا مال کائنی بس ٹھیک ہے، میرے کو کیا پتہ۔ تے اے ݙس نا، او تیݙا جیڑھا بھرا فوت ہے، تیکوں یاد آندی ہے یا کونی آندی؟ او میکوں آندی ہے یار۔ اچھا۔ بھرا تیݙا یار چنڳا ہئی نوما، ہے نا؟ ہاں۔ تیکوں کہ خرچہ ورچہ ݙیندا ہئی؟ ہاں، میکوں ݙیندا۔ اچھا۔ اچھا۔ بھائی، اے ہے نومے دا بھائی، تے ایندا ٻیا بھرا ہے، دا نام میکوں بھلا کھڑا ہے، عثمان، تے ٻیے دا نام کیا ہے؟ فیضان۔ فیضان ایندے بھرا دا نام ہے۔ اے میرے یار دوست ہن، چھوٹے چھوٹے میرے فین ہن، انہاں کول ویندے، اے میرے کول اتھاں آندے ہن۔ اے میرے کبوتراں دا نا بڑا خاص خیال رکھدے ہن۔ انہاں ہݨ ولا آوݨا ہے، انہاں کول پچھدے ہیں، آسو یا نہ آسو۔ ہاں، آسے نہ آسے؟ آسوں خیر نال۔ آسے؟ جی ہاں۔ اچھا۔ اے رہ ڳئے ڈون ہی وی سارے علاقے دا۔ اے رہ ڳئے جتیاں متیاں کوں لڳیاں ہوئیاں، انہاں ڈون کوں صافے لڳے آئے۔ تے خیال آ ایراں چ لڳے نہ لڳے ونڄو۔ ایراں چ نہ ڈھٹے پئے ہوون۔ مہاݨا ݙے حال۔ ٹھیک۔ طبیعتاں سیتاں؟ ٹھیک ہے۔ سائیکل تہاݙا کرایہ موٹر سائیکل۔ کیا نا موٹر سائیکل؟ اے راج دے کٹانے دے۔ ایویں نہ آکھا کرو، ایویں نہ آکھا کرو۔ اے ہی وی، اے سارا سکا ہی وی ہے۔ ڳالھ تاں سُݨ، ہاں۔ کتھاں بھائی تک کجھ آہدے پئے ہیں۔ اے وجہ پاں پاں۔ اے، اچھا، اے ݙس، توں کیندا پتر ہے؟ رمضان نائی دا۔ اوئے، اوئے، اوندا پتر توں ہے، اوندا مانی دا، یا توں رمضان دا ہے؟ نائی دا۔ اچھا، توں ہݨ کتھاں اتھاں ہی رہنے، انہاں دے گھر آنے، انہاں دے گھر؟ میں ویندے پئے مسیت نماز پڑھݨ۔ ارے، ارے، اے ساول، ارے آ۔ اے ساول، ارے آ۔ ارے، ارے آ۔ اے ڳالھ تاں سُݨ مرے، ارے تے آ۔ اے اڄ کرکٹ کھیݙݨ کون آیا؟ ہاں۔ بیٹ بال والے شادیاں بھگتیندے پئے، توں آہدے بیٹ بال ہے۔ او یار، ہے یار۔ اے زوم کر کے ݙیکھ، پورا بنی ڳئے۔ اوئے رستہ ݙے، اے چھوہرا۔ زوم کر کے ݙیکھ، زوم کر، ہاں؟ زوم کر والا نہیں کرنا۔ ہاں۔ اوئے، اوئے، ݙیکھ حالی۔ اوئے۔ او ڈاکٹر مطلب آ گیا۔ او ڈاکٹر! ڈاکٹر ادھر آؤ، ادھر آؤ ڈاکٹر۔ ہاں؟ ڈاکٹر ہمارے پاس آ چکے ہیں۔ ڈاکٹر مزمل، welcome. Doctor Muzammil, کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اے ݙس، سانول دی شادی تھیسی یا نہ تھیسی، اے ݙس۔ سانول دی شادی تھی ویسی۔ اچھا۔ بس، عنقریب تھوڑے ݙیہاڑے ہن اوندے۔ کیویں، اللہ کول ونڄݨ دے تھوڑے ݙیہاڑے ہن یا شادی دے تھیوݨ دے تھوڑے ݙیہاڑے ہن؟ شادی دے تھیوݨ دے تھوڑے ݙیہاڑے ہن۔ اچھا۔ جی۔ اے ݙس تاں ہک واری اوکوں لک کے ݙٹھا، او کیشا کھاندا ہئی؟ میں کیا آکھ سڳداں؟ نہیں، ݙسیسے، تئیں ݙسے۔ نہیں، ڈاکٹر ݙسیسے تساں کوں۔ جی، آؤ، او بس جوس شوس پیندا ہئی، غذا آلے چیزاں کھاندا ہئی۔ او طاقت آلے چیزاں کھاندا ہئی۔ ہاں۔ تے یعنی کہ بس کشتے مشتے جیڑھے ہوندن، ہاں۔ تے او کھا گھندا ہئی، ولا جوس شوس پی گھندا ہئی۔ ہاں۔ ہاں، ٻہوں۔ ولا شامی ݙیکھو تاں بیمار تھیا پیا ہوندا ہئی۔ ہاں، طاقت زیادہ تھی ویندی ہے نا، تاں۔ ہے نا؟ ہاں۔ نہیں، تے ہݨ ایندی شادی تھی ویسی، میکوں تاں اینی امید ہی نہیں ݙسدی۔ ڈاکٹر۔ اچھا، آکھن ہے۔ شکر الحمدللہ۔ وچوں آکھن ہے 2 مہینے، 2 مہینے، ہݨ تاں ولا وچ سال تے گیم لڳی ڳئی ہے، پتہ نہیں خیر ہووے۔ اے 3، 4 مہینے ہن بس۔ اوکوں پیو آکھے مکان ہی بݨا تے اپݨا بھائی شادی دا سارا سسٹم ہی کر، تے او کیا او کر گھنسی؟ نہیں، انہیں مکان تے بݨے بݨائے کھڑے۔ کیڑھے بݨے بݨائے؟ کدھر؟ انہاں جیڑھی حویلی کیتی ہے، انہاں حویلی دا آکھیا ہوا کہ بھائی جیڑھی تے آپ کوٹھے اسار تے ہر شے آپ کر۔ او لیٹرین جیڑھی بݨی کھڑی۔ جیڑھی حویلی کیتی نے۔ ہاں۔ جیڑھی حویلی کیتی نے، او ہک لیٹرین بݨی کھڑی ہے۔ ٻیا تو کوٹھے تے بݨ۔ حالی تاں دیر ہے نا، 2، 3 مہینے، مہینے تے کوٹھا تیار تھی ویسی۔ اچھا۔ سال دا آکھیا، توں 2، 3 مہینے دا تے مرے۔ ہݨ شادی ہوندی پکی کنفرم ہے؟ ہاں، کنفرم ہے بس۔ اچھا۔ ہاں، انشاءاللہ، اللہ۔ تے او میکوں اے وی آکھیا بھئی میری شادی تے ڈھول دھمکے نہ ہوسن، اے سچ ہے؟ نہیں، نہیں، ڈھول دھمکے ہوسن، مجرا ہوسی اوندی مہندی تے۔ اچھا۔ ہاں، پروٹوکول نال ویسی توں برات۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا۔ جی ہاں۔ او آہدے، میں اوکوں آکھیا نا توں ولیمہ میرج ہال ہی ݙیویں۔ او میکوں آکھے، میں میرج ہال ہی نہ ݙیندا، میری برادری زیادہ ہے، ہک ڄݨا ہوسی تے چھی ٻال۔ بس، نہیں ݙیسوں۔ ہیں؟ نہیں، میرج ہال ݙیسوں، ولا سیکورٹی گارڈ کھڑیسوں نا، بھئی ہک ہک بندے دا حق ہے۔ ای کرے نا، کارڈ دے اُتے لکھ رہے بھئی ہک بندے توں ݙوجھا بندہ نہ ہووے۔ ݙوجھا بندہ آسی تے پیسے آپ ݙیسی۔ ہیں؟ اپݨی کرسی تے پیسے آپ ݙیسی، ݙوجھا بندہ ہوسی تاں۔ 130 روپے یکا ہوسی۔ ݙیسی ہو۔ ݙیسی آپے۔ آپے ݙیسی۔ اے جا کن 500 لکھوائی میں لالا۔ وقت کے اے آہدن ساݙی بھی برادری زیادہ ہے، اساں نا بڑی برادری دے بھئی نا بھگتئے شادیاں۔ شادیاں۔ اے نا، کیا کرے نا کیمرے مین کوں؟ غلط ہے۔ ہاں۔ اچھا، خیر ہے، کوئی مسئلہ نہیں، کوئی آ ویندا اے جیاں پارٹ۔ تو اپݨی شروع تھی۔ تیݙی ولا کݙݨ شادی ہے؟ میری شادی با کونی ہے، فی الحال تاں۔ چپ ہے۔ چپ ہے۔ ہاں۔ حالی اساں کرݨا نہیں چاہندے۔ نہیں کرݨا نہ چاہندے، حال ہے۔ تیری ہݨ او ڈاکٹری تے ختم تھی ڳئی، ولا توں ہݨ فرنیچر والے کول ڳیا کھڑے، اتھاں نظام ٹھیک ہے یا اتھاں؟ نہیں، ڈاکٹری وی ہے تے فرنیچر والی دکان وی ہے، اڄ کل حالات بہت خراب ہن۔ ہاں۔ پہلا ٹائم اساں ڈاکٹری آلی جا تے ݙینے ہیں، ہاں۔ وت 1، 1:30 بجے فرنیچر والی دکان تے ول آنے ہیں۔ بہت اچھے۔ اچھا، بہت اچھے۔ بہت اچھے۔ اڄ کل مہنگائی ہے نا بہت زیادہ۔ اے نا ڈاکٹر، میری نا پسلی دے اُتے نا، ایں پسلی تے، ایں پسلی تے، اے۔ سیریس، میکوں نا ہلکا ہلکا درد ہے، ایندا کیا سین ہے؟ توں جے ڈاکٹری کریندا رہے۔ تے تھوڑا زور لایا کرو نا، یعنی کہ وزن تساں زیادہ چیندے وے نا، تاں واسطے وزن تھوڑا تھوڑا زیادہ کرو۔ اچھا۔ تاں تے پسلیاں درد پوندا ہے۔ ہاں۔ تساں تہاݙا کم ہے زیادہ، یعنی کہ پکوڑے، سموسے بݨاوݨ والا، جلیبیاں والا، ٻاہوݨ والا کم ہے۔ ہاں۔ جس ٹائم تساں وزنی کم کریسو، ظاہری ڳالھ ہے، انہاں پسلیاں درد پووݨا ہے ہݨ۔ ہاں۔ اوندا پٹھاں تے وزن آوݨا چاہیدا یا پسلیاں تے آوݨا چاہیدا ہے؟ پسلیاں تے زور، گردیاں تے زور آوݨا چاہیدا، تہاݙے پچھوں جیڑھے گردے کھڑے ہن۔ ہاں۔ انہاں زیادہ نے بلا اصل جے ہاں تے زور لڳدا ہے، پسلیاں تے ظاہری ڳالھ ہے، زور تاں آوݨا تھوڑا جیہا۔ ہاں۔ اچھا، ایندا مطلب ہے بھئی زور والا کم گرداں دے تے پسلیاں تے آوے۔ جی ہاں، جی ہاں۔ ڈاکٹر صاحب ہݨ دی اے نویں ہوئے پئے۔ ݙیکھ گھنو ویور تساں وی آکھسو کہ نواں ڈاکٹر اساں سݙوائی تھا کروڑ لالی حسین دے وچ۔ ݙیکھ گھنو ڈاکٹر صاحب۔ وزنی کم اوکھا نا۔ اچھا، اے راجا تیرا دوست کون ہے، آکاش ملک؟ آکاش ملک ہو ڳیا، او دیرے اسماعیل خان ڳیا ودے۔ خیر ہووے۔ اوندا کوئی ٹیسٹ وغیرہ ہے، او ݙیوݨ۔ نوکری لویندا پئے؟ نہیں، نہیں۔ ہاں۔ او ڈپلوما کریندا پیا۔ کامران بھائی کتھے؟ او لاہور۔ لاہور دی ٹکٹ ہے۔ ہاں؟ اڄ اوندی ٹکٹ۔ نلا چویسی، ویڈیو بݨاویں۔ پچھاوݨ ویسے۔ اے والا شوہر۔ ݙیکھو بھائی، اے نلا چویندا پئے۔ ہاں، اے۔ ہاں، میں تساں ہی میں کیمرہ پھروا ݙتے۔ چوایا سی، میں چوایا سی میں۔ چوا، چوا۔ ہاں، چوا یار، ہک چوا۔ بس۔ بس تو ٹھیک ہے، جے نہیں چاہندا ہݨ زوری زبری کوں آکھوں۔ اچھا، ولا ڈاکٹر اے ݙس، اوندی نے اتھاں نائی والی دکان دے اتے تیݙا خرچہ ہی آوندا ہے۔ سدھی سدھی ݙسے۔ ڈاکٹر صاحب دے وال کٹے ݙیکھ گھنو تساں۔ نئی برانڈ ہے نا، برانڈ نئی ہے، ہوں، ایویں سمجھو۔ گونجی ککڑ بݨا ݙتا ڈاکٹر صاحب کوں، گونجی ککڑ۔ ٻیا نائی ٻیٹھے تھیا عابد، اتھاں ٻیٹھے ڳئے واڑے روڈ۔ واڑے روڈ دے اتے۔ کوئی برانڈ نہیں ہے پیا، ٻیا ہک نواں ہے، اتھاں ساݙے کول بکھر روڈ۔ شاید۔ ہاں، وہی وی ہے پیا۔ اچھا، کتنے پیسے ݙتے ہیں؟ سدھے سدھے ݙسے۔ کوڑ نہ مارے۔ ہاں؟ کوڑ نہ مارے۔ اچھا، 300 روپے ݙتا ہے۔ 150۔ کیسے، کیسے؟ کیڑا کیڑا؟ اچھا، وال کٹوائے ہوسن، ݙاڑھی بݨوائی ہوسے، کلف وی لوایا ہوسی۔ چنگی ڈاکٹر ݙاڑھی بݨوائی، سارے وال تے کھڑے۔ تے توں نائی بݨ ونڄ۔ تھوڑا جیہا قبراں والا کم کرے نے یار، نئیں کیویں بݨو؟ ہاں، اے ڳالھ وی ہے۔ قبراں نہیں کٹے نے، تہاݙا پراݨا قدیم ہی آندا پیا ہوٹل چلاوݨ۔ ہاں، بہت اچھے ڈاکٹر، بہت اچھے۔ قبراں وی کٹے نے۔ قبراں کھٹݨ والے بھائی۔ نہ، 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 اوئے، اے چاچے سارے کٹے نے۔ وݙیرے کے ساری زندگی کیڑھا کم کیتا؟ ہاں۔ اے قبراں نہ کرے، ولا ہوٹل والے تے۔ ہوں آ کے میں تقریباً 80 توں 75 سال میں او ہوٹل چلینا آنا۔ پیو میرے دی عمر ویور 60 سال ہے تے 75 سال تے کیویں ڳیا؟ 15 سال پہلے ڄما آیو۔ ہݨ لتاں قبر اچ آئیاں پئیاں، ݙسدا نہیں۔ تساں اے ݙیکھ آ دی 30، تیݙی 18 سال تے تیݙی عمر۔ نہ، نہ، 18 دا نہیں ہے، کم سے کم 22، 23 سالاں دا ہی وی۔ بس ساݙے انداز 18، 19 سالاں دا ہے۔ ہاں۔ ایندا جیڑھے وݙے بھرا ہن، او 60، 60 سال دی عمر ہے۔ ایندا پیو ہݨ کتنی؟ او میرے پیو توں وݙے چا کیتے نہیں 60، 60 دا۔ بھائی، میں سمجھ ڳیا۔ ہاں، ویور ہے، سیاݨا ہے، وے کے، وے ݙیکھو ڈاکٹر۔ او، اتوں ݙیکھو۔ ہاں۔ اصل تے اوں جیڑھے موٹر سائیکل نلے پٹے، میں یکی ہر چ بھل ڳیا، بھئی عمراں کتنی ہن، کیڑھیاں کتنی۔ اے بھئی، ولا نلا چویندا پئے۔ ہیں؟ اے ڈھاسی تیرا پترے۔ علی۔ صحیح ولاگ دے اتھے اینڈ کرے پئے۔ اگر ساݙی ویڈیو تک چنڳی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کرے تے سوہݨے جیہے کمنٹ وچ، انشاءاللہ ملدے ہیں کل نویں ولاگ دے نال۔ راشد ڈان۔